Em baş guhdarên hîvî FM yên hêşa. Ez xêtam Yusuf Bueremet xeleka Kanûdeş koşeya zanyariyên veşartî. Guhdarên hêjat xeleka me ya îro de em ê gelek zanyariya bi naxuyakirin li ser destgeha peywandiyê di bajarê Dêrikê de. û çi pêşketin şwî demî heta niha ketiye tê de û çend car hatiye firehkirin. Guhdarên delal û mêvanê me yê di vê xelekê de mamosta Kurd e. Karmend e di sentera peywandiyê li bajarê Dêrikê. û yê gelek zanyariya li ser vê mijarê bi dê xuyakirin. Navê min Kurdu Resul, ez karmendekî peywendiya senterê Dêrikê me. Ez ê ji were ser peywendiyê Dêrikê ji destpêkê û heta vî çaxê em ganî em ê bêjin. Sala 1962 de hate bajarê Dêrikê reqem gelkî piçûçik bûn, pêncî xet bûn. Her hin zêde kirin. Ev pêncî xet jî di mala Mele Ehmedê Bafeyî. Xaniyê wî niho xirabiye hege hinek zanibin Qeyseriya Hacî Bedrî ev cihê wê senterê bû. Li bajarê Dêrikê hinu xet zêde bûn û karmendê wî jî hindik bûn, şixulê pênc şex kesa bûn. Hesen Ebu Alî, Diham Saîd Alî, Rahmetiye Ebu Kemîl, Rahmetiye Ebu Nazîr, İskender, de İskender bûn, digotin yekî İskender Tawîl, yekî İskender Qasîr. Yekî jê re digotin Ebu Yaqûb, ê Qasîr bû, Ebu Riyad ê Tawîl bû. Sê xurfe bûn, xurfekiya îdarê bû, yek jê mexsem tê de rûştî bû, ya dîtir cihê tawabi'a û mektuba û hewalat hebû. Hinu aded li Dêrikê zêde kirin, karmend jî zêde bûn. Di sala 1970 û nehê de hate bînayeta nû eva em hû karmend tê de kar dikin hate wêdin. Navê wê kirin el Muessesel Ame lil İttisalat ê hatifa ê berîd, navê ma el berîd, el Muessesel Ame lil berîd. Em her du herêkî daîrek li halê xwe ne, dimnê daîrekî dimnê bînayetekî de ne. أو دائرة البريد العامة ياما نافي ما المؤسسة العامة للاتصالات سلكية ولا سلكية ديرتر نافي المؤسسة العامة للاتصالات نوكا نافي كن المؤسسة العامة للتقاني جهشتي وششي عدد تلفوني ما Dêrikê de بين 650 دوی فتره ده گنده مجهبین گله گند پیوه گریده بین و گنده عندی وره گنده زهیریه خانه سره گندک گله طبکه روباریا اف ما هريكي تلفونك الواسوار كي بيجرد قلت غرفة للعموم هاتف للعموم قندك تلفونك المالكي صوار ذكرن قابا تلفونك قنديا راح وحوجيها بانا بات انا جاي بشتغل يانا وقابا تلفونك جي حوجيها هنا كابيها با دتشون دباكرنا خوي مالي ولا بتلفونك اشتراتي قندي حميد هاتن جوي تلفوني تشتغلي تلفونك الجوي قندي حميره فاشرة عندي وركرين مقسم زهري كرين مقسم طبكي بيو مقسم أفقون دي ديمانا وكاخ نقابا مو قامش لو ده حسن نحاسبو سردارات شو وقع أولي تلفون هاتي ديريكي حتى هشتي وششي هشتي وحبتي هي خطك تني ما قاوا شام بخوستا حلب بخوستا ما أهلي قامش لو دقوتا وكا شامي بدنا ما كا حلبي بدنا ما كا لاطقية بدنا ما بشتي هشتي وهشتي جهازك دوج مرة سوار كرن أو جهاز مكاري أم حلبي رب وك أم زكي حلبي ده بيشتغلن شاميرة نفس عملية الحسكي لقامشلو أفختي مالي هاتن زيدا كرن أمولو مار حتى نوطو يكي حتى نوطو السيم مشروعي آلي نفذان مع رصيف كولان مشارع كولان مكبلي خودانين بشتي كوابلا حميد تشت خدمتها كرن دنوطو چاره ده كتت خدمته ده 10,000 خط لباجر هات نسوار كرن باجار Dêrikê هنو او جلي هات زيده كرن حتى باشرة بينجي ديج مرة زيده كرن عدد تلفوني ما بين 7,000 تلفون باجار Dêrikê ده سوار كرن جنوطو چاره حتى 10,000 وده هنك مال خطك هنك جي نخستن هنك جي دخت
هر کس کی حسب حاجت آخوه هر کس کی تسجیل طلبات وای که بنبین هنکاش هفتی و چاره هنکا هفتی و پنجی تلفن سجلاند بین و من حتی موت و چاره دور گاتوان جده 2011 ده دی ثانیه مقسم جمع زیده کرن لی او خدمت پیک نهاتیه جبر عدد تلفونا كماسيه غراضي ويانا واب احداث الدنيا يجي تشيبين او خط ماين زي ذكري معنا سكني بشتي خد بينا آلي مكاري ام جميع سوريا بيشتغلن وام باجار سوري يكبيك وك ام دو باجار وادبن ومكاري ام دوليا نجي بيشتغلن ام اي دولة مبخازن دا 2001 دا 2002 حتى درباز بي باشرة انترنت شمرا انين نابي وكرن دسئل وفترة كباشا دي سنة او انترنت هاتيا قطر كيرن افا كورتايا تلفوني ديركي گهدارین دلال ام گهان داویا خلقا خواه یا ایروش کوشه زانیارین و شارتین و هیویا ما کو اف زانیاری لگوری دل و بین و حتی خلقا کادن و زانیارین تی هین بمینن تخوشیه ده